السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أطفالي الأعزاء في قناتكم المغامر الصغير. اليوم بحول الله راح نديرو مع بعض إيتود تكست، دراسة النص للتلاميذ السنة الرابعة ابتدائي بحول الله. إذا هاوليك النص تاعنا، إذا نقراوه مع بعض. عندنا هنا مون كارتيي، إذا MON مون، هذا كارتيي، هذا ER ينقرأ إي. مون كارتيي. بونجور، إذا بونجور. je m'appelle، إذا je m'appelle Ali. point. نقطة. j'habite، هذا ما ينقراش ديريكت، نقراو هادي ديريكتومون، نقراو هادي. إذا j'habite dans AN ينقرا en dans une مع الاس كي نديرو لا ليزون تولي زون. إذا نعاودوها. bonjour je m'appelle Ali. j'habite dans une، هذه une une dans une belle maison. maison AI تنقرا اي. maison. الاس كي تكون موراه اون فويال ينقرا ز، يعني لو سون اس يتبدل يرجع ز. كي تكون كاينه اون فويال يعني حرف من الحروف التشكيليه كيما اي كيما ا كيما او، كي يكون وراء الاس لو سون تاع الاس ما يقعدش تس وانما يرجع ز. دونك هنا قرينا مي وهذه زون ماشي سون. دونك dans une maison dans le، اذا قلنا ك، هادو زوج ينقراو ك، هادو زوج ينقراو ك. اذا كارتيي، هذا اي كارتيي. إذا bonjour je m'appelle Ali. j'habite هي أسكن dans une belle maison. maison بيت، belle جميل، في بيت جميل. dans une belle maison dans le quartier. quartier هو الحي. هنا العنوان تاع النص mon quartier، يعني الحي تاعي، حيي mon quartier. إذا dans le quartier ديدوش مراد. الاسم تاع الكارتي هذا هو ديدوش مراد. ديدوش مراد. نكملو. مون كارتيي يعني الحي تاعي، حيي. مون كارتيي اي غران. غران هادي ما تنقراش. اي غران. مون كارتيي اي غران. اي بروبر، إذا حي كبير، كبير غران كبير. اي بروبر، بروبر نقي، بروبر propre. la façade يعني الواجهة. la façade de ma maison، الواجهة تاع المنزل تاعي. la façade. إذا la façade. حنا هذا السي مع الأ، السي مع الأ ينقرا ك. كي نديرو هادي لا سيدي تولي سا، هادي على شكل 5 باش الكا يرجع ينطق سا. إذا la façade de ma maison est peinte يعني مصبوغة. peinte EIN تقرأ ان. peinte en vert أخضر. les fenêtres يعني نوافذ. fenêtre. les fenêtres sont jaune صفراء. إذا la façade الواجهة، la façade de ma maison est peinte en vert. الواجهة تاع المنزل تاعي مطلي بالأخضر. les fenêtres هي النوافذ sont jaune صفراء. jaune. et la porte يعني الباب. et la porte est rouge. الباب أحمر rouge. la porte. ma maison se trouve إذا
يعني تقع ma maison se trouve près de la poste يعني المنزل يقع أمام البريد poste près أمام près ma maison se trouve près de la poste en face يعني تقابل منزلي يقع أمام مكتب البريد يقابل en face هاي لك en face du magasin إذا قلنا الاس كي تكون موراها اون فويال لو سون تاعه يرجع ز ماشي س إذا magasin ماشي سان magasin هو حانوت et pas loin او اي ان تقرا ايضا loin هذا ال إذا هذا ال وهذه تقرا loin de la boulangerie يعني المخبزة. إذا نعاود نقراو النص. Mon quartier. Bonjour, je m'appelle Ali. J'habite dans une belle maison dans le quartier Didouche Mourad. Mon quartier est grand et propre. La façade de ma maison est peinte en vert. Les fenêtres sont jaunes et la porte est rouge. Ma maison se trouve près de la poste, en face du magasin et pas loin de la boulangerie. لاحظوا هنا يا أطفال الأعزاء عندنا هذه A وعندنا هذه نكون نشوف فيهم هادو وراهم نقراهم أيضا A كارتي ديدوش A عندنا أيضا هذه خب وعندنا هذه maison de la façade du magasin et pas de la boulangerie. إذا لاحظوا هنايا هذه A كيفاش تكتب EST. هذا سي لو فيرب être. هذا فعل. هذه تكتب ET ما فيهاش الاس. هذه EST أيضا فعل. هذا أيضا فعل. EST فعل. أما هذا الA وهذا اللي يكتب ET ماشي EST وإنما ET هذا يعني و حرف عطف كما حنا نقولوا باللغة العربية و كما هنايا mon quartier est grand إذا حي كبير هذا سي لو فيرب être. هنا إيه هي و إذا حي كبير ونقي هذا و et propre ونقي. هنايا ما ميزون اي بانت إذا منزلي مطلي أو مدهون انفير منزلي مدهون بالأخضر فير أخضر. لي فونتر النوافذ مدهونين أيضا بالأصفر اي و اي لا بورت والباب اي لا بورت اي روج إذا الباب أحمر. هنا ما ميزون se trouve près de la poste en face du magasin إذا مقابلة للدكان وليس pas loin وليس بعيدا عن المخبزة et pas loin de la boulangerie pas loin يعني ليس بعيد pas loin de la boulangerie loin هي بعيد. إذا بعد ما فهمنا النص مليح دوكا نروحو للأجوبة على الأسئلة تاعنا. إذا السؤال تاعنا الأول هذا إذا عندنا compréhension de l'écrit باش نفهمو النص مليح. أولا كاش يعني أشطب كاش
كوش يعني كوش. لا بون ريبونس يعني السؤال الصحيح. بون هي صحيح. بون كوش لا بون ريبونس. علي habite قلنا هذا ما ينقراش نقراو ديريكتومون هذه علي باسكو هذا سيتي اش موي ما ننطقوهش. علي habite le اذا quartier قلنا تنقرا le quartier. اذا علي habite le quartier. ماذا عندنا أميروش، عندنا ديدوش مراد، وعندنا 1 نوفمبر. إذا نستعمل قلم الرصاص يعني حنعطيها للأمين يحلها. إذا نكملوا. قلنا ألي أبيت لو كارتيي. إذا عندنا أميروش وعندنا ديدوش مراد وعندنا هذه 1 نوفمبر. إذا هنايا نروحو للنص تاعنا ونشوفو. هاوليك جابيت يعني هنا شكون اللي راه يحكي؟ هو علي. جو مابيل علي. اذا اللي راه يحكي في هذا النص هو علي. اذا علي او ابيت علي. اين يسكن علي؟ هايلك جابيت dans une belle maison dans le quartier. اذا ماذا؟ ديدوش مراد. اذا هاي هنا ديدوش مراد نديروها صحيحه. هنايا عندنا السؤال تاعنا où se trouve sa maison. منزل تاع علي أين يوجد؟ هنا sa maison se trouve. ونعود نروح للنص تاعي كلشي راه في النص. إذا هنايا هاهي هنا ما شوفوا حوسوا على هذا لو فيرب. هذا لو فيرب trouver. هذا trouve. هاهوليك trouve. إذا ma maison se trouve près de la poste en face du magasin et pas loin de la boulangerie. إذا كامل هذا نكتبوه باش نفهموا أين يقع المنزل تاع علي. وكتبوها en cursive هنايا. إذا près هاي لا. إذا près نكبر لكم. Voilà. Près de la. هذا poste. هايلا poste en face. هنا face en face. إذا en face du magasin. إذا du magasin. Près du magasin et قلنا حرف عطف يعني و et pas loin. هاو ال هاو او هاو اي هاو ان. pas loin de pas loin de la. إذا هنا pas loin de la. إذا عندنا boulangerie. ها كيفاش نكتب boulangerie. إذا ها هو لك لو بي ونديرو بو او يو بعد نقرا بو ونديرو لونجيري نديرو ال ا ان. إذا هادي بو هادي لون وهذا جو ري boulangerie.
إذن بهذه الطريقة. Sa maison se trouve près de la poste, en face du magasin et pas loin de la boulangerie. نواصلوا. السؤال هذا relève du texte. relève du texte ماذا؟ relève du texte معناتها في النص، يعني relève خذ من النص أو جيت في النص. un déterminant déterminant possessif. هادو حفظوا اسماوات هادو. un déterminant possessif. déterminant possessif كيما يعني الملكية، يعني كالحروف تاع الملكية كيما ما تروس تاتروس، أو هذا mon stylo ton stylo mes cahiers mon chat قطي قطي، مثلا كراسي كتابي قطي كتابك قطك كتابهم قطهم. إذا في الفرنسية يعطوا لهم لي ديتيرمينون بوسيسيف. إذا نكتبهم لكم لي برونون بوسيسيف هادو حفظوهم. لي برونون بوسيسيف هما عفوا لي ديتيرمينون بوسيسيف هما عندنا ما عندنا تا، فوالا عندنا ما عندنا تا عندنا مي، يعني كي يكونوا كراريس بزاف نقولوا مي كاي كراريسي مي كاي كراسي مون كاي. اذا وعندنا مثلا هايلا مون كاي، عندنا مون، عندنا طون، وعندنا تي. طون كاي تي كاي. سي عندنا مي وعندنا تي وعندنا سي. مي كاي تي كاي سي كاي. ما تروس تا تروس مي ستيلو مون كارتابل طون كارتابل. عندنا نوتر يعني محفظتنا نوتر كارتابل نوتر كارتابل. عندنا محفظتكم votre. عندنا leur محفظتهم leur. إذا هادو هما. عندنا أيضا nos parents أبوينا، vos parents أبويكم أو والديكم والدينا والديكم vos parents nos parents. عندنا leur أيضا في الجمع leur. هادو هما لي برونون لي ديتيرمينون بوسيسيف هادو هما. إذا في النص قالكم استخرج ان ديتيرمينون بوسيسيف، واحد منهم حوسوا على واحد منهم في النص ونستخرجوه. يلا ندخلوا النص تاعنا هاوليك. إذا النص bonjour je m'appelle Ali, j'habite dans une belle maison dans le quartier des Douches Mourad. mon quartier ton quartier يعني حي ton quartier حيك son quartier حيه. إذا عندنا هذا mon c'est un déterminant possessif. هنايا grand la façade de ma هايلك ما un autre déterminant possessif. ma maison يعني بيتي ta maison بيتك. ma maison dans les fenêtres et la porte هذه ma maison أيضا هنا c'est un déterminant. إذا عندنا هنايا mon وعندنا ما حنكتبو غير وحدة برك. إذا un déterminant possessif. إذا نديرو مثلا ما، إذا صبنا ما أو نديرو mon quartier ma maison mon quartier. قالوا لنا un pronom personnel. pronom personnel هو ضمائر. جبتو ضمائر قريتو ضمائر اللي هي je tu il elle nous vous il avec s ou elle avec s. إذا نحوسو على ضمير. عندنا ديجا هنا أولا هاوليك الضمير الأول je أنا، هاوليك أنا. هي كاين غير ضمير واحد نورمالمون هنايا
Ma maison se trouve près de la poste. إذا عندنا هاو الكدامير. Un pronom personnel. Je. Je, c'est un pronom personnel. هادو لازم تحفظوهم. من بعد كان السؤال الآخر نوريلكم مليح. هنا عفوا. إذا mon quartier et قلنا est هذا c'est un verbe فعل. verbe être. إذا le verbe être قريناه درناه شحال من مرة ودرتوه عند المعلمة تاعكم أيضا. إذا le verbe être اللي هو je suis. إذا نصرفوه مع كامل الضمائر. عندنا أنا je suis، عندنا أنت tu es، وعندنا il ولا elle، il ولا elle. إذا هو أو هي. est. إذا est فعل. عندنا nous يعني نحن. nous sommes. وعندكم vous أنتم. vous êtes. وعندنا il لكن بالاس مش كيما هنايا بلا اس. il بالاس. وعندنا elle بالاس يعني هم وهن. ont sont. إذا هادو لازم نحفظوهم. je suis tu es il est ولا elle est nous sommes vous êtes elles sont. إذا هنايا دارونا mon quartier est est هنايا est واش لازم برونون يكون موراها؟ لازم يكون عندها ضمير. هنايا راه فاعل. هذا الفاعل هذا mon quartier نقدروا نحولوه الى ضمير. mon quartier هنايا est مع من يمشي؟ est يمشي مع il ولا مع elle. إذا هذا mon quartier نجم نحيه وندير il est propre. mon quartier est propre ولا il est propre. هنا لازم هنا نحولو il avec s. واش نديرو في لو verbe être هذا باسكو لو verbe être il avec s. هنا واش نديرو؟ ها هو il avec s نديرو sans. هايليك هذه لازم تكونوا حافظينها اطفالي الاعزاء. اذا il ولا elle. اذا il بالاس نديرو sans. اذا هنايا il بالاس هنا حنديرو sans. ont ils sont. نشوفوها مليح. نعيد ils sont. نروح هنا j'ai هذا تاني فعل. j'ai une belle maison. j'ai هذا فعل. هذا الفعل هذا هنا قالوا لنا vous ونواصلوا. اذا الفعل هذا هنا راه مع الضمير انا راح نديروه مع الضمير انتم vous. هذا لو verbe avoir. لو verbe avoir هو هذا. ايضا حفظ درتوه انتم. اذا عندنا j'ai ai tu as as. اذا il ولا elle هو وهي a. عندنا nous نحن nous avons. وعندنا vous أنتم vous avez vous avez. وعندنا il بالاس يعني هم. وعندنا elle هن أيضا بالاس. ont ماشي sans c'est verbe être. on c'est verbe avoir. إذا هذا هو le verbe avoir. هما دارونا j'ai. دارونا هادي j'ai. هنا دارونا vous. واش نديرو؟ إذا وراهي vous هايلك vous avez. إذا نكتبو vous avez. نكتبو هذا الفعل تاعنا نحولوه. إذا نكتبو vous vous avez une belle maison. Relève du texte
relève du texte يعني ابحث في النص تاعكم. relève du texte un mot كلمة de la même famille نفس العائلة que boulanger نفس العائلة la même famille نفس العائلة يعني لها نفس المضمون تحت الكلمة. إذا نروحو للنص تاعنا. ها هي هنا بولونجري. إذا هذه بولونجري هو الدكان يعني اللي يبيعوا في المخبزة عفوا. إذا بولونجري هذه هي المخبزة يعيطوا لها بولونجري. وهذا بولونجي هو الخباز. إذا الخباز بولونجي يخدم وين يخدم لو بولونجي؟ في لا بولونجري مكتوبة في النص. إذا بولونجري الخباز بولونجي في النص كاتبينها بولونجري. هذه هي من نفس العائلة يعني عندها نفس المضمون. نروحو هنايا السؤال هذا écrit au féminin المؤنث écrit au féminin mon. إذا ماذا نكتبو هذه mon cousin est un boulanger. إذا ابن عمي mon cousin ابن العم أو ابن الخال mon cousin est un boulanger يعني خباز. ابن العم خباز mon cousin est un boulanger. دوك لازم نرجعوها مثنى. إذا هنايا مون تتبدل مون باسكو هنا مون كوزان نرجعوها ما كوزين. قرينا باللي كوزان نحولوها للمثنى الى كو. نكتب الكلمه كيما راهي ونزيد غير او مع التالي ما كوزين مون كوزان ما كوزين. اي دوات هي باسكو قلنا اي تمشي مع الإل والال. هنا مون كوزان إل وهنا ما كوزين ال. إذا ما كوزين اي هنا ماشي ان غنرجع لها الفيمينا. فيمينا ترجع اون. ما كوزين اي اون. بولونجي نكتبوها كيما راهي ما نقولوش بولونجي فيمينا. نكتبو بو ونكتبو لون ونكتبو هايلا نكتبوها كيما راهي بولونجي كيما راهي. لكن مع الاخير نكتبو ار تولي بولونجير. Ma cousine est une boulangère. Mon cousin est un boulanger. إذا آخر هنايا آخر نص. إذا هنا عطاونا كلمات هذا برودكسيون إكريت الوضعية الإدماجية كما نقولو بالعربية. ماجد عندنا عميروش ماجد اسم ان نون بروبر. عميروش ستاد près de يعني أمام près de أمام. إذا هنا عندنا habite. هنايا زينا نقاط habite هو فعل. إذا نبداو habite dans une maison. من الذي يسكن؟ إذا مجيد. لازمنا اسم هنايا لازمنا فعل. إذا نكتبو مجيد هو الذي يسكن في منزل. إذا نكتبو مجيد. إذا Majid habite dans une maison au quartier في الحي. quartier لازمنا اسم تاع الكارتي au quartier وخلونا هنا خارج. لازمنا اسم تاع الكارتي. ها هو لك الاسم تاع الكارتي عميروش. إذا نكتبو نون بروبر طبعا عميروش. مكتبش مليح. إذا أميروش. إذا هذا السي وهذا الأش وهذا الأو. pas loin يعني ليس بعيد. pas loin du ماذا؟ ليس بعيد du. هذه صايدرناها وهذا صايدرناه. ما نديروش pas loin du près de. هذا خطأ. près de هي أمامه. ليس بعيد أمامه خطأ. إذا ليس بعيد على الستاد. إذا نكتب du stade. pas loin du stade ليس بعيد عن الستاد. en face مقابل du salon de coiffure. salon de coiffure هي قاعة الحلاقة. salon قاعة coiffure حلاقة. du salon de coiffure. إذا
با لوان دي ستاد اون فاس مقابل قاعة الحلاقة. وهنايا لا باتيسري يعني بائع الحلويات. إذا نكتبو près de أمام près de la pâtisserie أمام بائع الحلويات près de la pâtisserie. مقطع. هذه هي أطفالي الأعزاء. عاودو قراو نصدحكم هاوليك وعاودو حلوه. فوالا فوالا. وبهذا نكتفي بهذا القدر. نخليكم في امان الله وحفظه اطفال الاعزاء، بالتوفيق ان شاء الله، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.